سبحان او الله او. تون حبيب تون طبيب. تون حبيب تون طبيب. تون دارون کي دردن. تون ڏينهين تون لاهين وري ڏاتر کي ڏکندن. تڏهن ڦڪيون به فرق ڪن، جڏهن ڪريو امر تهين ان کي. هيء سسئي جو داستان آهي. سسئي هڪ نائون ٻانڀڻ جي نياڻي هئي. هي سيوهڻ جي شهر ۾ رهندل هئي. ڄائي به سيوهڻ جي شهر ۾ هئي. سسئي جڏهن سيوهڻ جي شهر ۾ ڄائي آ. نائون ٻانڀڻ جوتشيء کي گهرائي سسئي جو مقدر ڪهڙو پڇڻ لڳو آ. سر جي تصور. ماڻهو ائين به چوندا آهن ته سسئي پنهون سان محبت نه ڪري ها ته جبلن پهاڙن جا پنڌ ڪيئن ڪري ها. پر شهنشاهه لطيف ٿو چئي ته سسئي جو ڪو به قصور ڪونهي. سر جي تصور سامائي او سک ويا. سر جي تصور سامائي ته سک ويا. اهي ٻئي پور هن نماڻيء کي نصيب ٿيا. هاڻ سي نائون ٻانڀڻ ڇا ڪيو آ؟ پيتي ٺاهرائي ته سوني ۾ ڏاڍا زيور وجهي، هيرا جواهر وجهي، وڏو شاهوڪار هيو. سسيء کي ان پيتيء ۾ بند ڪري درياهه جي حوالي ڪيو اٿس. اهو سيوهڻ کان درياهه ايندو آهي، جو ڀنڀور شهر کان اچي ٿو انهيء سمونڊ ۾ پوي. جڏهن سمونڊ کان ٻهر پيتي اڃا ڀنڀور جي شهر ۾ آئي آ ته محمود نالي ڪٽي ڌوٻي هجي. جنهن وٽ ماڻهو الاهي ڪمائيندا هئا. هن ڌوٻي جي گهاٽ وٽ جڏهن پيتي پهتي آ، پري کان جڏهن نظر پئي آ محمود کٽي جي. سسئي جڏهن محمود کٽي کي ملي آ. هي سسئيء کي محمود کٽي نپائڻ لڳو آهي. سسئي جڏهن وڏي ٿي آ ڀنڀور ۾. پنهل بادشاهه ڪيچ مڪران جو شهنشاهه. سي خواب ۾ صورت سسئي جي ڏٺئي. صبح جو پنهنجي وزير کي گهرائين، جنهن جو نالو هيو جسو، پر ڪوڏاڻي جو نالو پنهون سين ان کي سڏيندو هو، ٻاٻيهو. ٻاٻيهي کي سڏي چوڻ لڳو، ادا مون صورت ڏٺي آ شهزادي جي، جنهن جو نالو اهي سسئي. جنهن جو نالو سسئي آهي. توکي مشڪ کٿوري جا آئون ساٿ ڀري ٿو ڏيان. واپاري ٿي وڃ ان ڀنڀور جي پڇا ڪر. ڇو ته هي علائقو جيڪو مڪران جو هو، حلب جو علائقو ان ۾ مشڪ ۽ کٿوري جام ٿيندي هئي. ساٿ مشڪ کٿوري جو ڀري ٻاٻيهي کي سي پنهل بادشاهه روانو ڪيو آ. هاڻي ڳوليندو ڳوليندو جڏهن ڀنڀور جي شهر ۾ آيو آ. پار ڏٺي ڀنڀور جي شهر جا، جيڪي پنهل هن کي خواب جا پار ٻڌايا هئا. دل ۾ ڳالهه ڪئي ته اهو ئي شهر آهي جيڪو منهنجي بادشاهه مون کي ٻڌايو آ. ڄڻ بازار جي وچ ۾. اٺن تون بار مشڪ کٿيري جو لاٿئين، هاڻ سڄي شهر کي اچي هٻڪار کنيو آ. پنهنجي کٿوريء مشڪ کولي ويٺو آن. جيڪا سي تولي ۽ رتي شيء وڪامندي آهي، اها ته ٽڪي پئسي ۾ ماڻهن کي مٺيون ڀريو پيو ڏئي. سڄي شهر ۾ ڳالهه هلي وئي ته اهڙي ملڪ جو شاهوڪار ڪو آيو آ، جو مشڪ کٿوري رتي ۽ تولي وڪامندي آهي، پر ٽڪي پئسي ۾ ماڻهن کي مٺيون ڀريو پيو ڏئي. هلو ته هلي واپار ڪريون. سسئي به پنهنجي ساهيلين سان گڏجي آئي آ ان بابي سوداگر وٽ. هاڻي ان بابي سوداگر کان سسئي خبرون پڇڻ لڳي آ. ڪهڙيون خبرون پڇڻ لڳي؟ هاڻي ٻاٻيو سسئيء کي پنهنجون ڪهڙيون پيو خبرون ٻڌائي ته مائي هندو آهيان ڪو هل بس باقي هل اچ منهنجو نانگ هندو آهيان آئون هل بسندو باقي هل اچ منهنجو تاج مشڪ کتون يسر کپئي ري مل توکي آئون ڏيان اڄ مشڪ کتون يسر کپئي ري مل توکي آئون ڏيان اڄ مشڪ کتون يسر کپئي ويٺل آهيان ڪيچ شهر جو، ويٺل آهيان ڪيچ شهر جو، ويٺل آهيان ڪيچ شهر، قسمت جو کڻي مون کي ملنگ لڳو باقي هل توسان. سسي پڇڻ لڳي. ٻاٻيو هاڻي سسيء کي جڏهن صحيح سڃاتئين ته جيڪي پنهل بادشاهه مون کي پار سسي جا ٻڌايا آهن، اها ئي ساڳي سسي آهي. هاڻي پنهنجي گهوڙي تان لٿو آ ۽ سسي جو فوٽو ڇاپڻ لڳو آ، ڇو ته پنهنجي پنهل بادشاهه کي ان کي ڏيکارڻو هو سسي جو فوٽو. چئي ٿو يار جسو آيو جڏهن جاڄ انهيء تي، گهوٽ گهوڙي تان پيو لهي، جسو آيو جڏهن جاء انهيء تي، گهوٽ گهوڙي تان پيو لهي، ير پار جيڪي مون کي پنهل ڏنا، هو ساٿ سڃاتم سسي سهي، پار جيڪي مون کي پنهل ڏنا، ساٿ سڃاتم سسي سهي، پار جيڪي مون کي پنهل ڏنا، صحبت مان تو سونو چوي ادا صحبت مان سونو چوي سائين صحبت مان تو سونو چوي ڏيل اندر ۾ لڳو تنهنجو ڏنگ لڳو باقي گل توسان. آڏي سوداگر سسيء جو فوٽو هٿ سان لکيو آ. وڃي پنهل بادشاهه کي ٻڌائين ته سرڪار سسي هڪڙي کٽي جي نياڻي آهي. هو ته مسڪين کٽيا، تون شهنشاهه مڪران جو آهين. جي نه پنهنجي بادشاهي جي طاقت تي هلندين ته توکي سسي جو سڱ ڪونه ملندو. سي پنهل ڇا ڪيو، پنهنجو مڪران ڇڏي ڀنڀور جي شهر ۾ آيو آ. اچي پاڻ کي کٽي سڏايو اٿس. محمود کٽي جي ٽولي ۾ اچي ڪمائڻ بيٺو آ. محمود کٽي وٽ سي ٻيا به نوڪر ڪئين ڪمائيندا هئا. شهنشاهه لطيف چوي ته برو هو سڀئي. برو هو سڀ ڀنڀور. پنهل جي اچڻ سان ڀنڀور جو ڪهڙو مرتبو ٿيو آ. برو هو سڀ ڀنڀور، اچي آرياڻي اجاريو. ڇورون ٻڇرڻ سکيون، جڏهن پنهل ڪيائون پور. لاٿو سڄي لوڪ تان. لاٿو سڄي لوڪ تان، اچي هاڙي ڌڻي هور. آيو جو اتور جي ته ڏکيون ڏک وهاريون. هاڻي پنهل بادشاهه سي جيڪي نه محمود کٽي جا نوڪر هيا، انهن سان گڏ هي به ڪپڙن ڌوئڻ تي شروع ٿي ويو هليو. شهنشاهه لطيف چوين ته گڏ جو ڌوٻين سان بيٺو ڌوئي. ڏني. گڏ جو ڌوٻين سان بيٺو ڌوئي، ٻيلي پنهل پاري جو هٿ ۾، اتي آري ڄام جو قاصد آيو. اتي آري ڄام جو قاصد آء سڪو. هي ڪامل ڪمن سندو، جي تو پهت پڇاڙي ٿو پوتيون. هاڻي محمود کٽي صورت پنهل جي ڏسي دل ۾ خيال ڪيائين، ڄڻ سسئي جو لائق هيء پنهل آهي. ڇو نه سسئي جو سڱ پنهون جي حوالي ڪريان ۽ سسئيء کان سوا مون کي اولاد ٻيو ڪو به ڪونهي. هي به منهنجي برادر جو کٽي آهي. ڇو نه سسئي جو سڱ پنهون جي حوالي ڪجي. سسئيء جو سڱ جڏهن پنهل جي حوالي ٿيو آ. سائين پنهل جي شاديء جا ڏينهن ٻڌجي ويا. پنهل جي شاديء جا ڏينهن ٻڌان. هاڻي سسئيء کان سرتيون پڇڻ لڳيون ته مائي سسئي، پنهل ته پرديسي انسان آهي. توکان سوا ڪو به ڀنڀور ويڻ جو سهارو ناهي. سسئي سان تون شادي ڪندين ته ان شاديء جو خرچ سڄو توکي ڪرڻو آهي. اسان کي ٻڌاء ته ڪهڙا ڪهڙا تو ڪپڙا گهرايا آهن ۽ ڪهڙيون رسايون ڪيون اٿئي. سي پنهل جي جڏهن شادي ٿي آ ڀنڀور ۾. راوي ٿا لکن ته پنهل جي سرگس جڏهن ڀنڀور ۾ پئي گهمي ته هلندڙ سرگس ۾ پنهل جا ڀائر به اچي ويا هليا. هو آري ڄام جا سي بادشاهه جا پٽ هيا. هوتو نوتو بلوچو. هنن کي آري ڄام چيو ته بابا مون هڪ خبر ٻڌي آهي ته منهنجو شهزادو پٽ پنهل هڪ رواجي عورت جو عاشق بنيو ڀنڀور ۾ ويٺو آهي. يا ته مون کي پنهنجو شهزادو پٽ پنهل آڻي ڏيو، نه ته پوء اوهين به منهنجا پٽ ناهيو، واپس نه اچجو. هيء سهي بادشاهي ٻار هيا. هوٽن کي تيار ڪري جو ڀنڀور ۾ پهتا ته سي پنهل جي سرگس به ڀنڀور ۾ ڦري. پڇا ڪيون ته هيء ڪنهن جي شادي آهي؟ ڀنڀور جي ماڻهن ٻڌايو ته کٽي آهي مڪران جو. مڪران جو کٽي آ، پنهل نالو اٿس، ان جي شادي آهي. هڪ ٻئي ۾ نهارڻ لڳا، يار هي کٽي ته ڪٿي آ، هي ته اسان جو شهنشاهه ڀاء آهي. مجبور ٿي آيا، پر ڏٺو ته مڙس جي سرگس پئي گهمي. اسين به عين موقعي تي اچي ويا آهيون. هاڻي ڪجهه رسم ڪريون پوء اسان جون ڳالهيون ٻيون ڀائرن جون پاڻ ۾ ٿينديون. سرگس جا پنهل جي اچي مٽي، چڙهي اٺن تي وٺي جو موتي سرگس ۾ اڇلايا اٿن. سرگس ۾ وٺي جو موتي اڇلايائون ته سي ڀنڀور جي بازار سڀئي موتي بنجي وئي هلي. سڄي ڀنڀور جي شهر ۾ اها ڳالهه پکڙي وئي. يار پنهل جا دوست ۽ پنهل جا ڀائر ايڏا ڪي شاهوڪار آيا آهن شاديء ۾، اهڙا ته موتي سرگس ۾ اڇلايا اٿن جو ڀنڀور جو شهر سڄو مالا مال ٿي ويو آهي. پنهل به ٻوڙ مٿي ڪري، صحرا مٿي ڪري پنهنجي ڀائرن کي سڃاڻي ورتئين. شهنشاهه لطيف ٿو چوي ته سسئي اها جيڏي مهل جو ڳالهه ٻڌي هوندي، هو ته کٽي پيو پنهونء کي سمجهي. سسئيء کي خبر پئجي وئي ته هي بادشاهه آهن ته ڪيڏي نه خوش ٿي هوندي. چل يا لطيف چوي ته ڪيچون آيم قافلو، او الله منهنجو ڄامل سندو ڄام. ڪيچون آيم قافلو ڙي اچون منهنجو ڄامل سندو ڄام. پسندي پنهل ڄام کي. پسندي پنهل ڄام کي منهنجي اکڙين ڪيو آهي آرام. آئون ته ناتر سڏايان نام جي مون کي نيل کڻي پاڻ سين. ڪيڏيون آيم قافلوڙيء جون منهنجو رات موچاري روح. ڪيڏيون آيو ٿم قافلوڙيء جون منهنجو رات موچاري روح. هوتن ۽ بلوچن جي مون کي بر منجهه آئي آهي بوء. آئون ته گولي ٿيان گل بوء، جي مون کي نيڻ کڻي پاڻ سين. ڪيچون آيم قافلوڙيء جون، ڪيچون آيم قافلوڙيء جون، منهنجو ساٿ ڌڻي سرواڻ، وار وٺي واڳون ڪريان. سي محبت به اهڙي هجي. سسئي به چوي ته پنهنجا زلف وار جيڪي آهن، وڍي انهن جي اٺن جون واڳون کڻي ڪريان. وار وڍي واڳون ڪريان، ته پوان هوند پلاڻ، جهڙو پنهل پاڻ، تهڙي سٽاء اٿڻ جي ساٿ جي. سي پنهل لائون لهي، لائون لهي اچي پنهنجي ڀائرن سان مليو آ. ڀائرن سڄي حقيقت ٻڌائي سي ادا پنهل، اسان کي بابي سائين جو حڪم اهڙو آ جو توکي گڏجي اسان سان هلڻو پوندو مڪران ۾. تڏهن پنهل چوڻ لڳو ادا آئون سسئيء کي پاڻ سان ٿو گڏ وٺي هلان. ڇو ته منهنجي شادي ٿي آ، هيء منهنجي لڄ ٿي چڪي اهي. تڏهن ڀائرن چيو، ادا پنهل، اسان کي بابي سائين جو اهڙو حڪم ڪونهي. مگر توکي اڪيلي کي هلڻو پوندو. پوء پنهل جواب ڪيو ته اڪيلو پنهل اوهان سان ڪيئن هلندو؟ پنهنجي لڄ ڇڏي ڪيئن هلندو؟ نه هلندو پنهون اوهان سان. دل ۾ خيال ڪيو ته هيء جوان ائين ڪونه هلندو. تڏهن جو ادا پنهل جي تون هلين نه ٿو اسان سان. يار ڏٺي گهڻا ڏينهن ٿي ويا آهن. چار پهر اسان سان ويهي ڪچهري ڪر پوء صبح جو اسين وڃي هليا وينداسين. سي محفل ۾ اهڙو ڪو نشو آندئون، اهڙو نشو آندئون جو پنهنجي ڀاء کي پياري نشي ۾ گرفتار ڪري سي پنهل کي وٺي ويندا رهيا. سسي ويچاري انتظار ڪندي ڪندي، انتظار ڪندي ڪندي سيج تي سمهي پئي آ، ننڊ جو جهوٽو اچي ويو اٿس. اک کڻي کولي ته صبح ٿي ويو هليو. نڪي پنهل سيج تي آيو آ، نڪي جت مهمان به اڱڻ تي آهن. اتي فرياد ڪرڻ لڳي ته ويٺس ڪال وناهه. ڪنوار کي وناهه ۾ ويهاريندا آهن، ان کي پناهه ۾ ڪري ويهاربو آهي. سرتين کي چڙي اديون، آئون سيج کان هيٺ ڪونه لٿي آهيان. نئين ڪنوار جيڪا هوندي آهي، جنهن جي. جي ٿورو هيڏانهن هوڏانهن هلندي ته اهي نوان ڪپڙا لڙجي ويندا آهن مٽيء ۾. جهڙي اديون آئون سيج تان هيٺ ڪونه لٿي آهيان. ويٺس ڪالهه وناهه، منهنجي ڪپڙن لئون لڙي. لاء ميندي لطيف چوي ڏنم پاڙي چل پناهه. پاڻ کي سرتيون ڦري وينديون آهن پناهه ۾ ويهارينديون آهن. لاء ميندي لطيف چوي ڏنم پاڙي چل پناهه. جتي پڙا گهميا پنهل جا تن ڀيڻين لائي ٿم باهه. جتي نه پنهل جا ماڙهو پئي هليا شادي وارا ته انهن ڀيڻين تي هاڻي باهه پئي لڳي مون کي. جتي پڙا گهميا پنهل جا تن ڀيڻين لائي ٿم باهه. ڦرجي ائون فقير ٿيس غريب ري گناهه. اٺن جي پٺيان آريء جون ڪو منهنجو مرڻ جيڏيون. سي اتي رواني ٿيا. تاڻي پنهل جي پويان مون کي ضرور وڃڻ منهنجو ڀنڀور ۾ ڇاهي. سرتين چوڙي مائي سسئي. ساهيلين چيو ته مائي سسئي، اسان توکي اڳ ئي پئي جهليو ته پرديسين جي محبت نه ڪر. پرديسين جي محبت مان ڪهڙا نتيجا ملندا؟ هو ته پنهنجي ڀائرن سان پنهل ويو هليو. هاڻي تون جبل پهاڙ ۾ ڪيڏانهن ويندين؟ هاڻي شهنشاهه لطيف ٿو چوي ته سرتين سسئي کي ڪهڙا طعنا مهڻا ڏنا. شل زال ٿي چوي ته مڙئي مڌ ڏي آيون، مڙئي مڌ ڏي آيون، سرتيون ۽ سهجا. ٻيون ته سرتيون هيون، پر جيڪا سهجا نالي سوناري هئي. اها بلڪل سسئي جي قريب ساهيلي هئي. اهي ڪهڙا طعنا مهڻا ڏيڻ لڳيون. سسئي کي ڪهڙا سرتين طعنا مهڻا ڏنان. شهنشاهه لطيف ٿو چوي ته مڙئي مڌ ڏي آيون. هئي لا ٻيلي سرتيون ۽ سهجان. سي مڌ چئبو آهي زائفان کي. مڙئي ٻڌ ڏي آيون سرتيون ۽ سهجان. هل سفر ڪتت ملن نار هاڙي هو تهيان. هل سفر ڪتت ملن نار هاڙي هو تهيان. سڱ صراط المستقيم تنهنجو آهي ته ڪو نه اڳيان. سرتين چوڙي مائي سسئي تنهنجي مائٽي پنهونء سان ڪهڙي هئي؟ جنھن ماٽي ھجي ھا ته توکي ڇڏي ڪيئن وڃي ھا. سڱ صراط المستقيم تنھنج آھي ڪو نه اڳيان. توکي ڪيچي نيئي ڏاڪياڻي مٺي جو تنھنجو نينھن نفاق سين. ھو ڪيچ جا ٻروچ توکي ڪيئن وٺي ويندا جو تنھنجو اوچتو نينھن لڳل ھو پنھونء سان. سرتين ڪيچڙي اديون منھنجو اوچتو نفاقي نينھن ڪو نه ھو. ڀلا ڪڏهن کان وٺي تنهنجي پنهونء سان محبت هئي؟ شهنشاهه لطيف چوي ته جڏهن ڪن فيڪون چئي. ڪن ف جي اکر سان اسين زمن، زمين، آسمان سڀئي پيدا انهي ڏينهن ٿيا هئا. جڏهن ڪن فيڪون چئي جو آرياڻي ارواح انگت اڳهين لکيو. او منهنجو ميثاقا. انگت اڳهين لکيو ڪو منهنجو ميثاقا. من طلب شين جدو جد اتو علي شاهه. اڃا هن حديث جو آسرو مون کي آ. پنهل جي پيغام تان منهنجو سسي صدقي ساهه. اوهين ڀينر دعا ڪجا ته مان ميڙائو مون ٿئي. ها سرجن کي جيڙي اديون مون کي دعا ڪجو آئون پاڻهي ٿي پنهونء ڏي وڃان. ڀنڀور ڪو نڪتي آ. سسئي جي سرجن وڃي ٻڌايو سسئي جي ماء کي ته مائي هو اڪيلي زائفان ٿي وڃي جبل پهاڙ ۾ ۽ اهڙيون آفتون آهن جو سسئي کي زندهه ڪيئن ڇڏيندي جو مڪران کي پهچندي. سسئي جي ماء کڻي اچي ته سسئي بيٺي آ ڀنڀور کان ٻاهر. مان ڪهڙا طعنا مهڻا سسئيء کي ڏنا. گهٽ ڌڻي چوي ته ڪيئن هڙائي پانڌ، پلئو پرڏيهن سين. مت ٻوڙهيڙي سسئي ڪئي ڪوهيارل ڪيئن ڪانڌ، تو رلي ڀائي پيراند ڪو ٻانڀڻ عشق ٻروچ جون. مٺي پنهونء جو عشق تو راند ڪري ٿي سمجهيو. کٽيء لئه کاڻي. کٽيء لئه کاڻي، هئي لات ته لاتي پرت پنهونء سين. سهيو سکيو هي جندڙو، سو ته ڄيري وڌئي ڄاڻي. اڃا حاجون هوتاڻي، تو سس به ڪندا ويو سسئي. جن جبل پهاڙ ۾ ويندين. ته اڃا وڌيڪ توکي تڪليفون ڏيندا. ماء کي چوڻ لڳي، اڙي امان! ماء کي چيم، امان توکي منهنجو لاچار ناهي. باقي مون کي ان شادي ۾ جيڪي رات ٽپڙ ڏيج ۾ ڏنا اٿئي، سمجهي ٿي ته اهي نه سسي پاڻ تان کڻي وڃي. اهي ٽپڙ لاهي ماء کي اڇلي ڏيڻ لڳي. شل زال ٿي چوين ته وٺ سنڀالي سان. ڏيج ۾ هڪ ساهه ڳڻائيندا آهن. وٺ سنڀالي ساهه تنهنجي ٻانهين ٿي ٻورا ڪريان. طعنا مون کي تڏهين پئي ڏيين. طعنا مون کي تڏهين ٿي ڏيين جو مون جيئن مٺين مان. آريء جي آگاهه مون کي رلايو آهي روهن ۾. مان تون وهاڻو وار، مان وهاڻو وار کڻ پٿراڻي پنهنجي. جيڪي ڏنو ٿي ڏيج ۾، سو سڀئي اڄ سار. آئون ته وڃان پئي وڻڪار، مون ته ڏٺو پير پنهل جو. هاڻي ڀنڀور ڇڏي رواني ٿي آ. جبل پهاڙ ۾ آئي. ڇا شهزادي ڇا پٿر پيرن ۾ ڇا ڏنا پئجي وسليا. جبل کي چوڻ لڳي ادا جبل! جن. جيڪي هوت ويندا آهن، انهن کي دلاسا ڏئي انهن جو ڏک لاهبو آهي. ڪيئن نه انهن جا پير پٿون ڪبا آهن. شهنشاهه لطيف چوي ته نونگر ڏکويل کي هوء لا ٻيلي دلاسا ڪي ڏجن. گهڻو ته پڇجي تن کان، جن جي هٿئون هوت وڃن. تون ڪيئن ساڻن تن وري پهڻ پير ڏکوئي. جبل چوڻ لڳو، اڙي مائي سسئي، آئون ته پٿر هڪڙي جاء تي پيو آهيان، منهنجو ڪهڙو قصور آهي، جيڪا چوين سا تنهنجي مدد ڪريان. سسئي جو جبل تون پٿر منهنجي ڪهڙي مدد ڪندين، باقي پنهونء جا پار ڪڍي ويهي روء ته منهنجو ڏک ڪجهه لهي. شهنشاهه لطيف چوي ته ڏونگر مون سيرو، ڏونگر مون سيرو. تون ڪڍي پار پنهل جا، سڄڻ هم هڪڙو، سو به ڦوڙائي ويو. هو جاني مون وٽ هو ته تون جبل ڪيئن ڄاڻ ڪرين. هاڻي جبل راوي تان لڪندڙ ٺڪاء ڏيئي اتي ڦاٽو آ، جنهن مان پاڻي جا ٻه چشما وهڻ لڳا آهن. شهنشاهه لطيف کان پڇيائون ته سرڪار، سسئي ڪا اهڙي درويش هئي، جنهن جي دانهن تي جبل پئي ڦاٽو. ڀٽ ڌڻي ٿو چئي، ادا سسئي جون دانهون ڪونه هيون، هي عشق جون آهون، عشق جي آه اهڙي آهي جو جبل پٿر کي ڳاري ڇڏيندي آهي. ڀٽ ڌڻي چوي ته ڏکي سڄو ڏونگر ۾، پسو ته پٽون پون، موئي پڃاڻا مڌلئي ٿا روجهرڻن ۾ رون. هو پٿر ته رنو، پر جيڪي جانور هئا، اهي به سسئي جون دانهون ٻڌي روئڻ لڳا. موئي پڃاڻا مڌلئي ٿا روجهرڻن ۾ رون، ڀڻا اهي چون ته موئي اسان کي به ماريو. ڏکي سڄو ڏونگر منجهه آٿي آهون ڪون، ڏاري جو ڏونگر کي سو ڪجهه چيو چون، آري جي افسوس ۾ ماڙهو مرون پيارون، هن پر سيئي هون ٻيلي هيا جن هڄي ويا. اهي دانهون عشق جون هون، جن جبل کي ٿي ڏاريو. گهٽ ڌڻي چوي ته رڃن منجهه رڙ ٿي، رڃن منجهه رڙ ٿي، جهڙي ڪري پئي جوء. پاڻ چيو ته زائفان پئي دانهون ڪري، پر ڀٽ ڌڻي ٿو چئي ته اهي زائفان جون دانهون ڪونه هيون، عشق جون آهون جن جبل کي ٿي ڏاري ڇڏيو. رڃن منجهه رڙ ٿي، جهڙي ڪري پئي جوء. ايء نه عورت هئي، آهه ته هئي ڪا عشق جي. هاڻي انهيء جڳهه تي پهتي آ، جو ٿڪي پئي آ، مجبور ٿي پنهنجي پنهل کي سڏ ڪرڻ لڳي آ. پنهنجي پنهل کي ڪهڙا پئي سڏ ڪري؟ مٿئون سج لهڻ کي ويو آ. سج کي چوڻ لڳي ته آئون نه گڏيس پرينء کي، وري تون پيو لهين سج. آئون جيڏي سنيهڙا منهنجي نئي سڄڻ کي ڏج. اهي وڃي چئج ته ويچاري رهي ٿي واٽ ۾. هاڻي ٿڪي پئي آ مجبور ٿي. آواز قدرتي آيو ته مائي سسئي پهرين ته غلطي ڪئي اٿئي. جي نه ويسلي ٿي ننڊ نه ڪرين ها ته توکان پنهل ڪيئن وڃي ها. هاڻي وري ٻي ٿي غلطي ڪرين. ويو ٿي رهين ته متان سج لهي ويو اونداهه ٿي ويندي هلي. پوء پنهل جو پير توکي ڪيئن هٿ ايندو؟ شل شال ٿي وڄوي. آواز ڪهڙو آيو؟ تتي ٿڌي گاهه، ڪانهئي ويل ويهڻ جي. تتي ٿڌي گاهڙي مٺي، ڪانهئي ويل ويهڻ جي. متان نه ٿي اونداهه، پوء پير نه لڀندين پرينء جو. اٿي رواني ٿي آ. انهيء جبل تي وڃي چڙهي آ. اهو ايڏو جبل زبردست اهي، جو شهنشاهه لطيف جو چئي ته آسمان جا ڪڪر انهيء سان لڳو لڳ مٽيندا آهن. آ ڏترا ڇڙا آهوڙا، چائو چمر جر. انهيء جبل جو جمر جر نالو اهي. آ ڏترا ڇڙا آهوڙا، چائو چمر جر. ڪوسا لڳن ڪڪرا. ڇوٽا ڇوٽا پٿر اهڙا گرم هجن. ڪوسا لڳن ڪڪرا به دم دم تپي پئي ڌر. لڳهه پيا لڳن پاڻ ۾ او ڇپر ڪي ڇمر. هتي ڀر تون ڀليرا سپريئون ٿڪس ڏوري ٿر. هتي اڌ. شريف چوي، ڪا ته ڌمي جي ڪر، ويچاري ڏي پئي ور، باقي پير نه لڀي سرتريء جو. آ جترا ڇڙا هوڙا، رنگا ور واٽن، چيرا جگر بڪيون ٿيون آريل ياٽن. ڪشي ڪوان ٽنڙيء جون مک سڀوڙا سيد چوي، آ ڏترا ڇڙا آهوڙا، ڏاڪا ڏونگر کي، هو جي ور وندر جا سي ته ماري داميء کي، هاڙهو هيڻيء کي تون ته لنگهائج لطيف چوي، آ ڏترا ڇڙا آهوڙا، ڏونگر کي ڏاڪا. وٺي ور واٽ ٿياريء جون چڙهي پر بانڪا ڦٽيا پير فقير جا چڙهندي چڙاڪا ڪيم آهه عجيب کي سڪ منجهئون ساڪا وئي هٿيڪي هوت کي ڪوڪ وڃي ڪاڪا منهنجي وس واڪا آهي ٻڌڻ غم ٻروچ جو. سيان ان جبل کان هيٺ لٿي آ. هيٺ لٿي آ ته شينهن جي قطار سسيء کي گڏي آ. دل ۾ خيال ڪي متان منهنجي پنهل جي اٺن جي اها ٿي قطار وڃي. ڍٽ ڌڻي چوي ته ولهاڙيو وڻي چڙهي. ولهاڙيو وڻي چڙهي پئي ڏسڪيو جهلي ڏار. ٻهڪي ٻيلائي نڪتا ڪري قابو منجهان قطار. هيء قابو جو جبل هو. ٻهڪي ٻيلائي نڪتا ڪري قابو منجهان قطار. پسيو شينهن شڪرانون ڪري ته منهنجي ڪرهن جا ڪپار. لڪن منجهون لطيف چوي هو نميو ڪري نهار. هو ٿا ڪڙن منجهه گينوار هو ٿي ڀانئي اٺ بلوچ جا. هاڻي اڳتي رواني ٿيا ته پنهل جو پير به وڃائجي وسريو. پنهل کي سڏ ڪرڻ لڳي. ڍٽ ڌڻي چوي ته چتا شال جيئو. اڃا به پنهل کي ڪهڙيون دعائون پئي ڪري. چتا شال جيئو اوهين جيئو مر جاڙون ڪريو. ٻانڀڻ جو ٻرو. چري. ٻانڀڻ جو ٻرو چري، ٻيلي ناهي ٻيو، ڇنڻ ناهي ٻيو، هيء سڱ ناهي ڇنڻ جهڙو. هاڻي سي ان جبل کان جو هيٺ لٿي آ، ٻڪرار ان کي مليو آ، جنهن جو نالو هيو ايڻ پنهوار. ايڻ پنهوار جو نالو هيو. ان کي ماء دعا ڪندي ته جھرن جھنگن مان توکي ڪنوار ڳاڙهي ملندي. دل ۾ خيال ڪين متان امان جي مون کي دعا لڳي آهي. سسيون نيڻ پنهوار کي ڏسي رب جي رحمت ڏي هٿ کڻڻ لڳي ته يا منهنجا پروردگار مون کي هن بدوء کان پناهه ڏي. هاڻي سسي پنهنجي رب کي ڪهڙا پئي سڏ ڪري. راوي ٿا لکن ته ٺڪا ڏئي اها زمين جبل ڦاٽي پيو آ. سسي سيوني غار ۾ لهي وئي آهي. سسي غار ۾ لهي وئي آ، وري زمين زمين سان ملي وئي آ. هوڏانهن پنهل کي جڏهن نشي ڇڏيو آ، پنهنجي پياري ڄام پنهل جي حالت ڏٺي، پنهنجي پٽن کي چيائين ته جڏهن توهان پنهل کي آندو ته سسيء کي گڏ وٺي اچو ها. هيء سسي کان سوا زنده نه رهي سگهندو. واپس هن کي پهچايو جتي اوهان آندو آهي. للو جت گڏي ڏنو اٿن. سي پنهل کي وٺي انهيء رستي کان جڏهن آيو آ، ڏٺئي ته مون قبر ڪڏهن هن جاء تي نه ڏٺي آ. پنهل لهي پيو آ ان قبر تي. راوي ٿا لکن ته مٿئون جڏهن پنهون اچي بيٺو آ قبر تي ته ٺڪا ڏئي وري قبر ڦاٽي پئي آ. سي آواز اهڙي قسم جا آيا جو پنهل انهيء غار ۾ لهي ويو آهي، وري زمين زمين سان ملي وئي آهي. هاڻي شاعر ٿو چوي. چئي ٿو ير باغ بهاريون پر ۾ برابر. هتي جبل پهاڙ ان ۾ باغ ڪٿان آيو؟ پر شهنشاهه لطيف ٿو ته عاشقن کي، عاشق جيڪي الله جا انهن کي سدائين جنت ملندي آهي. گهٽ ڌڻي چوي ته وڏا وڻ وڻڪار جا جتي چتون چونگارين. طوطو چتو جيڪو پکي آهي، هي باغ کان سوا نه رهي سگهندو آهي. شهنشاهه لطيف چوي ته وڏا وڻ وڻڪار جا جتي چتون چونگارين. لم يڪن الذين ڪفروا من اهل الڪتاب پڙهيو گهر وڃو گهارين، اتي پت پارين ٻيلي لک ڀيرا لطيف چوي. باغ.